السلام علیکم ویورز، امید کرنا سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ تے اج تساں نی خدمت وچ اک نئی ویڈیو حاضر ہویا۔ تے اج اساں اس ٹائم اپنے گھر پر ہی موجود ہاں۔ تے سوچیا کہ اک کوئی نواں ایکسپیریمنٹ کرنے آں۔ تے اج ویسے ہی کوئی صبح نا ٹائم سی تے میں تکیا بہت زیادہ دھند پئی سی ارد گرد۔ ٹھیک ہے، تساں بیک پر وی نظر آنی ہوسی، تساں میں بیک کیمرے نال وی دسنا۔ تے میں سوچیا کہ سورج وی کوئی نہیں نکلیا، سورج تھوڑا جہا نظر آنا سی لیکن دھندا تو پچھے بیک پر سی۔ تے میں سوچیا کہ کیوں نہ کہ ڈرون اڑا گئے تے اساں سورج کی تکیا جائے کہ سورج کتھے ہے تے ایہہ دھند کتھے تک پئی ہے، کتنے ہائٹ تک ایہہ دھند ہے، تے نیچے ہے یا توڑ آسمانہ تک ہے دھند، اس کی چیک کرنے آں۔ تے ڈرون اساں کول موجود ہے، سو تکنے سو کہ ڈرون ریڈی کیتے ہے میں۔ تے ہن اس ڈرون کی اڑاساں، اڑا گئے اساں اس کی بلندی پر لے گئے جاساں، آسمان نی بلندی تک لے گئے جاساں، جتھے تک اس نی، مثال نے طور پر اس نی لمٹ ہے نا، جتنے تک جا سکنا، جتنے میٹر تک جا سکنا ہے، اتنے کھڑنے آں، تکنے آں کہ دھند کتنے فاصلے پر ہے۔ تے باقی سورج جے نظر آنا تاں او وی دساں گے، تے جے نہ نظر آیا تاں چلو باقی جیہڑا وی سین ہوسی او تساں دسنے آں۔ تے اج نا جیہڑا ایکسپیریمنٹ ہے نا، ایہہ ملو رسک آلا ہے، کیونکہ دھند نے اندر کھڑنا، اوپر بلندی وچ کھڑے گا، مڑ گا، اس کی واپس آننا، اس کی چیک کرنا، اتھا ویڈیو وی میں آن کر کے بھیجساں، اتھوں اڑاساں تے ویڈیو آن کرساں، تے مڑے واپس آنے تک وی ویڈیو آن کر کے آنساں۔ تے ہن ڈرون اڑانے آں تے تساں کی باقی سین دسنے آں۔ ذرا اڈ بازا وے، ذرا اڈ بازا، سجنا نے لایا ہے، لایا ہے ساڈے جگر تے پھٹ تازہ۔ ذرا اڈ بازا، ذرا اڈ بازا۔ جوڑا پکھیاں دا، پکھیاں دا، کوئی جوڑا پکھیاں دا۔ اساں اے خریدنیاں، خریدنیاں، توں مل کر اکھیاں دا۔ ذرا اڈ بازا، ذرا اڈ بازا۔ سجنا نے لایا ہے، لایا ہے ساڈے جگر تے پھٹ تازہ۔ ذرا اڈ بازا، ذرا اڈ بازا۔ گانی تولے دی، تولے دی، کوئی گانی تولے دی۔ ساری امانت ہاں، امانت ہاں میں اپنے ڈھولے دی۔ ذرا اڈ بازا وے، ذرا اڈ بازا۔ سجنا نے لایا ہے، لایا ہے ساڈے جگر تے پھٹ تازہ۔ ذرا اڈ بازا، ذرا اڈ بازا۔ کپڑے کالے نی، کالے نی، کوئی کپڑے کالے نی۔ ہس ہس لٹ لیندا، لٹ لیندا انداز نرالے نی۔ او ذرا اڈ بازا، او ذرا اڈ بازا۔ سجنا نے لایا ہے، لایا ہے ساڈے جگر تے پھٹ تازہ۔ ذرا اڈ بازا، ذرا اڈ بازا۔ انجن دا دھوم آیا، دھوم آیا، کوئی انجن دا دھوم آیا۔ ہک چنگا تو لگدیں، تو لگدیں، دوجا فیر وی تو مایا۔ ذرا اڈ بازا وے، ذرا اڈ بازا۔ سجنا نے لایا ہے، لایا ہے، ساڈے جگر تے پھٹ تازہ۔ ذرا اڈ بازا، ذرا اڈ بازا۔ ہاں جی ویورز، تساں تکیا کہ ڈرون کی میں کتنی ہائٹ پر کھڑیا سی کہ تساں مکمل ویڈیو تکی ہے کہ جیسے جیسے اے ڈرون اوپر جا رہیا ہے، دھند آنی رہی ہے، کٹھی ہونی رہی ہے، جتنے تک، جتھے اس دھند نی لمٹ سی، اس تو بعد جسلے اے اوپر گیا تے اوپر نیاں جیہڑیاں پہاڑیاں ہن، او نظر آنیاں پیاں سن۔ مطلب اوپر ودھ بلندی، میں 500 میٹر نی بلندی پر کھڑیا سی، 500 میٹر بلندی اس نی لاسٹ جیہڑی ہے نا لمٹ ہے، تے میں اس نی لاسٹ لمٹ تک کھڑیا۔ اے میں پہلی واری رسک لیا ہے کہ میں چلو چیک کرنے آں، تے میں میپ وی آن کیتے سی، کیونکہ لوکیشن پر میں کتھے کھلتے آں تے ڈرون کتھے ہے، تے اس واسطے میں اس کی رسک لے گیا۔ تے میں اس نی مکمل بلندی پر کھڑ گیا، اس کی مکمل فل کھڑے سی اس کی ہائٹ پر۔ تے چیک کیتا کہ میں اس نی جیہڑی ہے دھند جیہڑی میں تکی ہے کہ نیچے نیچے پئی ہے، اوپر بلندی پر کوئی نہیں۔ تے پہاڑیاں وی ادھیاں نظر آنیاں۔ اتھوں تے جتھے اساں کھلتے ہیں اس ٹائم، اتھوں تے کوئی شے نہیں نظر آنی وی۔ ایہہ پتہ لگنا کہ ہر پاسے دھند ہی پئی ہے۔ لیکن ٹاپ پر جسلے جاؤ گے، ٹاپ پر جیہڑا نا بلندی پر، ایہہ دھند نہیں ہونی، ایہہ نیچے سطح پر دھند ہوے گی۔ تے اس واسطے تساں تکیا ہے کہ امید کرنے آں کہ ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے جے تساں ویڈیو پسند آئی ہے تے جتنے وی اساں نے بھین بھرا چینل پر نویں ہو، اساں نے اس چینل کی لازمی سبسکرائب کرو، تے نال دتے بیل نے بٹن کی لازمی پریس کرا کرو، کیونکہ ہر نئی آنے والی ویڈیو سب تو پہلے تساں تک پجسی۔ تے ہن اساں اجازت دیو، نیکسٹ ملاں گے اس تو اک اچھی ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔